السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، لا سيما على أفضل الرسل وأنور الرسل وأجمل الرسل وآخر الرسل وأتم الرسل سيدنا وسيد الورى وعلى آله الأصفياء والأولياء والأتقياء ومن بهديهم اقتدى واصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صدق الله العظيم. درود شريف شوق سروع، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتهائي محترم، الله تبارك وتعالى سر دما بخوبی من خوشحال کر دمنگا کافر الحمدللہ تشریف فرمانی تفصیلی بیانات باغی فرمائی. اللہ پاک دی دمنگ ساخو در طول و حاضری پخبل در کی قبول و مندورو گردو لکی. یو وظیفہ دا اغم ببو کمخ کے کہ اللہ پاک دی باران لسبر ور کی دا موسم اللہ پاک پخبل فضل خوشدوارو گردو لکی. بسم الله الرحمن الرحيم. اللهم حوالينا ولا علينا، اللهم على الآكام والآجام والضراب والأودية ومنابت الشجر، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. محترم تاقائے نامدار سردار دو جہان حبیبی کبریا احمد مجتبی سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوصف خصوصی وصف ذاتی دا سالانہ عظیم الشان ختم نبوت کانفرنس نن یوزر بیا الحمدللہ دا عالمی مجلس تاپ ختم نبوت تیرے مردان تیرے دا دل مردان دیر احتمام الحمدللہ مناقص سوئے دیں. اللہ پاک دی زمان ساخت در طول و حاضری قبول و منظور کی. محترم زمان در کل پیغمبر دی زیاد صفات دی وما کم حصہ در قرآن کریم تاثر تتلاوت پلا ودی کہ اللہ پاک دی نبی علیہ السلام پینز صفات ذکر کری دی. یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا. يا ايها النبي، اي نبي عليه الصلاه والسلام، ده نبي عليه السلام نمونا مبارك مولانا موسى خان سے 805 ذکر کری دی. یو بل عالم سے دفاع سے 1100، یو بل عالم الازواء المدنیہ نمی کتاب کی سے دفاع سے 1300 ذکر کری دی. وده نبی علیہ الصلاه والسلام ذاتی نم سیدنا محمد دے ٹولوائے صلی اللہ علیہ وسلم. پا اللہ پاک نبی علیہ السلام دون اگران دے کہ کم دے کی یو مسئلہ دے نبی علیہ السلام دا کل نم مبارک اگستلو نا غیر حل کی گی، نو اللہ پاک نبی علیہ السلام تا آغا دے کی کل نم سیدنا محمد صلی اللہ علیہ وسلم نا ذکر کے. ٹول قرآن کریم کے صرف درید اللہ پاک نبی علیہ السلام تسکل نم مبارک اخلی وما محمد الا رسول ما کان محمد ابا محمد الرسول اللہ والذین ما هو شداء للکفار او احمد نم یود اللہ غلدی ومبشرا برسول یأتی من بعد اسمه احمد. نور اللہ پاک کل یا ایوہ النبی سر کل یا ایوہ الرسول سر کل طواحا کل یا سیر کل یا ایوہ المزمل کل یا ایوہ المدس سر خطاب فرمائی. طول پیغمبران دا اللہ در کری وچت مقام لری خود نبی علیہ السلام بیل مقام دی دیو جن بعد وقت اللہ پاک دے بل پیغمبر ذکر فرمائی خود نبی علیہ السلام بل نم مبارک و ماغذی کے ذکر کی ان اولا الناس بی ابراہیم للذین اتبعوه وحاز النبی. نو دیدے کہ اللہ فرمائی یا ایوہ النبی
انا ارسلنا شاهدا بشك من تقولي قلي دواء اي بحدانية الله ومبشرا او تمن زيري ورقون كولي قلي مؤمنان ولا رب الجنة ماندي ونذيرا او منغ تيرا ولكي قلي قلي خلق لرد جهنم لا وداعيا الى الله باذنه او منغ تو بلون كولي قلي ترب دا الله جل جلاله تدخل كو دا الله پا حكم سرا وسراجا منيرا او تمنغ روحان بي وقلي قلي فدي صفاتو كي محترمو آخری صفت اگر دا سراج ذکر شو ذکر دا سراج دے مراد تینا نور دی عزت مندو اگر جی زمان دا خلی پی رمبر دون رانا دا یا در ودیم دا ودی شبیم دا پا مشرقم دا پا مغربم دا پا شیمانم دا پا جنوبم دا دنگا دا مول مول بی بی افرمائی لنا شمسن ولل آفاق شمسو وشمسي خير من شمس السماء فإن الشمس تطلع بعد فجر وشمسي تطلع بعد العشاء بلکہ نبی علیہ السلام سر بندے کل صحابہ کرام ناس تو نجیو نوی کسب راجن آغت بدا پتنو چی نبی علیہ السلام کم یو دیو صحابہ کرام کم دی دا ولی دا ذکا کہ دا نبی علیہ السلام دا نوری نبوت اگر رنا بدون تیز وا چ صحابہ کرام بے اپ سے منور کلو تو میں میری معراج کی میں تیری قدم تک پہنچا تیری معراج کی تو لوح قلم تک پہنچا نو ذکر دا سراج دے مراد تینا نور دے دار عزت مندو دیوا کی نور دروازے منگل رانا نہ رکھے او در رسول اللہ مبارک ستوری علماء کرام الحمدللہ پدی کل مخوان متصل رانا گانے لگی الحمدللہ محترم کومنگ تا تو گرو نو د ڈیوی نه خود سپوگ می رنا زیات ده او د سپوگ می نه د نور رنا زیات ده او دل ته د ڈیو ولی ذکر کو مراد ته ننور دی نو پنور کی او سو خصوصیات دی زمن د دی مادی اسمان نور دا دی ټول ستورو د سپوگ می بادشاہ دی او ستوری خو ستوری دی څنګه زمن د یاده کتابونه لیکي نور القمر مستفاد من ضیاء الشمس دسپوگ میں رانا تا نور وی لشی او دنور رانا تا ضیاء وی لشی او دا لغت پہ اعتبار با دیوم نور آغ رانا تا وی چا اغا ذاتی نوی مستفاد ان الغیر بی او ضیاء آغ رانا تا وی لشی چا اغا ذاتی بی او سین سم دا خبر ثابت تکلا چا دسپوگ میں رانا دنور نا حاصل دا او دنور رانا اغا ذاتی دا زمنگ دی مادی اسمان چه سون ستوری دی نو دی طول ستور وجود دا دنور دا وجه ندی دی ستور مختلف ڈیوٹے دی بعض ستوری پا میوه کی خوشبوئی پیدا کی دا اللہ پا ہوگا دا غیدہ کا ڈیوٹی دا دا بعضو رنگ چڑاول ڈیوٹی دا دا بعضو ذائقہ ڈیوٹی دا او دا شفی منگ اگورو کستوری منگ ترانا را کئی نو دنور شعاگانی اغا پا ستورو باندی لگی دا اغیب پا وجہ باندی ستوری اس کو گئے منگتا ہوں ترانا رکھے دارنگی ذتمندو سنگا دا مادی اسمان ستوری اغا محتاج دی دے مادی نور تا نو دارنگی دا روحانیت یو اسمان دے دا آغا اسمان ستوری انبیاء کرام علیہ مسلوات و تسلیمات دی او دا روحانیت دا آغا اسمان د دې ټول ستور بادشاہ جناب محمد رسول الله صلی الله علیه وسلم دی د آدم علیہ السلام نو والا د عیسی علیہ السلام پورې د ټول پیغمبرانو پیغمبري او ټول سعادتونه او د ټول عالمونو وجود دا برکت د جناب رسول الله صلی الله علیه وسلم دی محترمو څنګه دا ستوري دا مادی اسمان نور تا محتاج دی نو دارنگی دا روحانیت دا اسمان ستوری انبیاء کرام کداغی کم نسبتون دی اگر طول پا برکت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دویم نمبر عزت مندو کلی چی دا جاہلیت پا دور کے خلق دا نور دون پیدی اولی دینو بعد خلق الہ اگردو
بعد خلق انور تا سجدی شروع کلی اللہ پاک داغی نہ من اوکلا لا تسجدو للشمس ولا للقمر دارنگی عزت مندو رسول اللہ مبارک اللہ پاک دا روحانیت نور گردو لے دی دی وجہ نہ بعد خلقو دا نبی علیہ السلام صفات سے اولی دل نچا شرکی افعال سو روک لد سنگ علت نبی را لجلا تسجدو للشمس ولا للقمر دارنگی خود امگن بے شکت بندر نور یکل والا صفات تی پرستیا دریم نمبر وجہ دادا کہ دا طول عالم فمثال دا یو جانو دا جسے دے او پا دی طول عالم کے روح پا حقیقت کی اغنور دے کد انور شو آگانے اگر چی 9,30,00,000 میل زمنگ ننور لر دے زمنگ دا نظام شمسینا 13,00,000 گنہ پا دیزمکو کے او دارنگی دا نظام شمسی نور سیارات چی دی نو زمنگ دا زمکا دا دنور نا پا پاسل دون لر دا خود دانور دا دیزمکی نا 13,00,000 گنہ غٹ ترمی دت مندو اس کو دانور شو آگانی پا سمندرون و دریابون باندے نرے گی نو طول سمندر و دریابون اب ووری شی سمندری حیات اغب ختم شی کد دانور پا زمکو باندے نرے گی نب دانی دا غلو ٹکی گی نب دا میوو ٹکی گی نب میوی پکی گی لہذا نن کو سمندری حیات بچ دے او کو باہر ارضی حیات بچ دے نو دا برکت اللہ پاک دنور گردو لے دے دا دے وجن دما محترمو نن کا الحمدللہ پر شرق و غرب کے زمنگ مدرسی محفوظ دی زمنگ تبلیغی جماعت محفوظ دے جہادی نسبتوں نے محفوظ دی سیاسی نسبتوں نے محفوظ دی ختم نبوت نسبتوں نے محفوظ دی دفاع صحابہ اہل بیت نسبتوں نے محفوظ دی خانقائی نسبتوں نے محفوظ دی نو الحمدللہ دا طول شعاگان دی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او سلورم نمبر عزت مندو کل چنور روخی گی نو نور پلوشی گئی یو شیبا پس منگتازو تخپل کوٹی بنیری تو گورو چیارا نور را خطلے دیکھونا دے اشراق تیم شوی دیکھونا دے شوی داغی نفس پچم گاون باندے نور اگا خور شی او بیا پٹو لعلم باندے خور شی نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک چکل پیدا شو او حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا لارا دا عبداللہ سے پورتا نو نبی کریم صلی اللہ علیہ وسلم بی بی آمینے رضی اللہ عنہا اگر پا خودکی باندے چولو او دا نبی علیہ السلام پا مخ مبارک باندے کپڑا وا خود آگی باوجود دا آگی نشو آگان روانے وی او بیا منتاسو بیم نمبر کیوں گرو نبی کریم صلی اللہ علیہ السلام تا اللہ پا حکم کو وانذر عشیرتک الاقربین دریم نمبر سنگنور گیر چاپی رخور شی اللہ پا نبی علیہ السلام تا حکم کی لتنذر ام القرى او بیان ور پٹولو اطراف خورشی سلورم نمبر حکم شو ومن حوله دلی وجنی عزت مندو ومن حولها کعبی شریفین گیر چاپی رو طول عالمونا سنگ دانور طول عالم ترانا کی دغس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم طول عالم ترانا کی انہیں عزت مندو گرے کلا کلا منگ دا نبی علیہ السلام یو ولادت ذکر کو دویں ولادت نہ ذکر کو یو دا نبی علیہ السلام ولادت جسمانی دے او یو روحانی دے ولادت جسمانی سر اللہ پاک نبی علیہ السلام لچے کم حکم ورکڑے دے نو اللہ پاک چاہ لنے دے ورکڑے دے یوسف علیہ السلام بارکی رانی چے اللہ پاک حسن پیدا کو نیمے کو نیمے یوسف علیہ السلام لور کو نیمے پنور مخلوق ماندے تقسیم کو خدا خبر دے دے کہ ختم نہ دا آغا نیم او دا نیم اللہ پاک طول راواغ شو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہوتا سب کچھ خدا سے مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد پیدا ہوں آپ کی کس کس ادا پر
امید لاکھ اور بیتاب دلے نو جسمانی ولادت سرا حسن کمال تو رسے او روحانی ولادت سرا روحانی ٹول نسبتونا کمال تو رسے پا جسمانی ولادت ماندے محمد ابن عبداللہ دے صلی اللہ علیہ وسلم او پا روحانی ولادت ماندے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیو جن زمان محترمو دنمنگ دن نبی علیہ السلام شمائل ذکر کو چه قد مبارک درمیانو سترگی مبارکی تور تور و سپین سپینو سرے کرخوے دنبی علیہ السلام دسینے مبارکی دپاس طویل المصروع دویختوی و نری دارو بعید ما بین المنکبین دتوار و بومنس کے پاس لوا زخم الرأس زخم الکرادیس مضبوط جلونو علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مضبوط سروا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان فی وجہ تدوین مخ مبارک کے خشت رسول اللہ علیہ وسلم مخ مبارک کے خشتہ گولوالے شسن الکفین والقدمین قدمون مبارک لاسون مبارک داب کل گوش در منگا ذکر کو و بیاد نبی علیہ السلام روحانی ولادت سر منگ دانا ذکر کو نبی علیہ السلام من سنگ کرے دی آیا دا آغا چھ مزکوم اکلکو نبی علیہ السلام سنگ روجنی ولی را آیا دا آغا چھ روجنی سمو کنا نبی علیہ السلام تحجد سنگ کرے دی نبی علیہ السلام نبی السیف دے پیغمبر علیہ السلام تور سنگنی ولی دا نبی الملاحم دے گمسان کی لڑائی والا پیغمبر دے دشمن سبونے سنگ سیری کری دی نبی علیہ السلام غشی سنگ اوچت کری دے پیغمبر علیہ السلام پہ یو غشی دریو کا سمخفرت ذکر کری دے آیا ماد جہاد پنید غشی مغشت دے اوکونا تورا میں مغشت دے اوکونا تماشا میں مغشت دے اوکونا دوان ولادت اب ذکر کر والی بیا سنگ دے نبی علیہ السلام وصفات کے وصف ذاتی وصف خصوصی آغا ختم نبوت دے اللہ پاک طول انبیاء او خصوصا امام الانبیاء خاتم الانبیاء خاتم المرسلین سیدنا محمد عربی صلی اللہ علیہ وسلم خصوصا عصمت ورکڑے دے نن عزت مندو دا کتابون اون پا معاشرہ کی موجود دی چی خلق وی دا پیغمبر ندا گناہ شوید و پیغمبر ندا گناہ شوید استغفر اللہ دا پیغمبر نہ گناہ دا سر کی گی نہ ولی تین کی گی ندری خبر یاد لری عزت مندو زمو استا تخلیقم اللہ پاک دا خورے نہ کڑے دے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا نخرا من تبیدیت دا ہر جا تخلیق دا خورے نہ شوے دے دا انبیاء تخلیقم دا خورے نہ شوے دے او زمو استا تخلیق دا عام خورے نہ شوے دے او دا پیغمبرانو تخلیق اغد جنتونو دا خوری نشوی دے او دا خاتم المرسلین صلی اللہ علیہ وسلم تخلیق دا جنت الفردوس دا خوری نشوی دے نو پیغمبر خود بیا کم دے وفات شی اغد جنتی خوروی نو کسو گوئی چی نبی علیہ السلام اغد با جنت الفردوس کے ندے اغد با مدینہ مرور کے دے مانگو توی نبی علیہ السلام پا حقیقت کے دا جنت الفردوس دا طول نپوچا دا باقی چکے دے ما بین بیتی و منبری روضت من ریاض الجنہ دمانگا قاضی حمد اللہ صاحب رحمت اللہ علیہ وفرمائن کہ کل دیو انسان دمور پا گیڑا کے دا حمل نسبت قائم شی دا پریگننسی نسبت قائم شی نو دا انسان چی کم دے کی وفات کی گی نو دا دا قبر خور پرشتروڑی او دا مور پا گیڑا کے واجی دا انسان چی ہر دے کی وی آگا قبر بدے زان تراکا گی دیو جن حضرت با فرمائل چی قرآن کریم سر کم از کم دونے مینے پیدا کے لکہ سونا چی کب دا عبو سر مینے کئی منگتا سو دیر خوراکونوں کو پچی کل کب اخرو دا طول خوراکونوں نا عبو منگا زیادی اسکو آگا کب چی دا من دا گیر دی قبر تر آگے نو دا من دا گیر دی قبر تیم دان پسی آگا عبو راک کلی محترمو کو من قبر تم لار شو چی دا قرآن سنت دا عبو منگ دان تا او دا اللہ دا اللہ دا نبی دا امین منگ دان پسی قبر تی دت من دو کم راکت داننگی دا انبیاء اکرام و تخلیق او بیا دا پیغمبر علیہ السلام نو چونکہ دا طول انبیاء تخلیق دا جنتون دا خورے نشوے دے زمان ستا پا تخلیق کے بدا دیران خورا گڑوی دلار خورا بگڑوی حرام بگڑوی حلال بگڑوی خدا انبیاء تخلیق دا مکمل پاک خورے نشوے دے نو دا پیغمبر فطرت دا دے یہ پیغمبر گناہ نکی بیم نمبر دے منگو تا دو چکم دیکھین انو نظرم پا دنیا بھی کل حب مال کی مبتلائی و کل حب جا کی مبتلائی مذہبی نسبت سرا
باوجود من کلا کلا دیو هم بلخپی وایو دت من داو هدا دن لاری دا دن لاری حضرت شیخ الهند رحمت اللہ علیہ باقی امت کے دیر جڑل وی پتہ نشتا چا اللہ پاک با زمان دا خدمات قبول کیو پا قبول بنی زمان محترمو انبیاء چی کم مجلس کے ناس تھی نو دا نبی نظر پا اللہ پاک باندی نو جا دا چا نظر آغا پا اللہ پاک باندی وی کمانگ تاسو طول دی یو یو حضرت تا گوری دت من دو تو اللہ پیدا کی کی جدا منگ نگناو چی دا دے دا پیغمبر علیہ السلام دا وارثانو پا مجلس کے نو جا دا پیغمبر نظر پا اللہ وی نو دا پیغمبر نبسی کے گناو چی دریم دلی پیغمبر چی کم دے کم وی نو پا پیغمبر دا اللہ پاک نظر وی پیغمبر دا اللہ پاک نظر وی نو چی دا چا عصمت و حفاظت اللہ جل جلالو حکی نو دا غن و غلطی و گناہ و سنگو شید و عیدت مندو اللہ دا پیغمبر حقیقی غلامان منکتو لگر دولی کی دا دخل لب و شاید مشران و لما فی مغالم آدھا و آخر و دوانا الحمدللہ محمد و آل محمد اللہم و سلی علیہ